इससे पहले जो भी हाफिज पढ़ कर गए घरों में अल्हम्दुलिल्लाह, वो पढ़ने में भी माशाल्लाह से गुजरा है। यानी सुभान अल्लाह का शेर जहाँ दिल चाहता था वो इसको गाड़ी बनाता माशाल्लाह। सूरह आल इमरान आयत नंबर 93। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। कुल्लु त्ताआमि कान हिल्लन लिबनी इस्राईल इल्ला मा हर्रम इस्राईल। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل الطعام كان حلا لبني إسرائيل إلا ما حرم إسرائيل على نفسه من قبل أن تنزل التوراة. قل فأتوا بالتوراة فاتلوها إن كنتم صادقين. قل صدق الله فاتبعوا ملة إبراهيم حنيفا. قل فأتوا بالتوراة فاتلوها. قل فأتوا بالتوراة فاتلوها إن كنتم صادقين. قل صدق الله. فمن افترى على الله الكذب من بعد ذلك فمن افترى على الله الكذب من بعد ذلك فأولئك هم الظالمون. قل صدق الله. فاتبعوا ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين. قل يا सूरह क़सस आयत नंबर 38। أعوذ بالله من الشيطان الرجيم. وقال فرعون يا أيها الملأ ما علمت لكم من إله غيري. सूरह क़सस आयत नंबर 38 पारा नंबर 20। वक़ाल फ़िरऔन या अय्युहल मलअ मा अलिमतु लकुम मिन इलाहिन गैरी। أعوذ بالله من الشيطان الرجيم. وقال وقال فرعون يا فرعون يا أيها الملأ ما علمت لكم ما علمت
لي صرحا لعلي فأوقد لي يا هامان لي صرحا لعلي أبلغ الأسباب السماوات इसका सवाल है सूरह लुक़मान आयत नंबर 22 सिलेक्ट हो जाएगा इस तो पहले एक वीडियो ब्रेक लगे लगे ومن يسلم وجهه إلى الله وهو محسن ومن يسلم وجهه إلى الله وهو محسن فقد استمسك بالعروة الوثقى بالعقبة الوثقى لا انفصام لها وإلى الله عاقبة الأمور جزاك الله माशाल्लाह माशाअल्लाह। ब्रेक लगा